خىتاينىڭ ئورگان نەشرىياتى ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 4-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، خوتەن ئايرودرومىنىڭ 2020-يىلى قەشقەر، ئاقسۇ ۋە كورلا ئايرودرومىدىن كېيىن ئومۇمىي يولۇچى توشۇش مىقدارى 1 مىليوندىن ئاشقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئۇچۇرلارغا قارىغاندا، خوتەن ئايرودرومىدا كۈنىگە 22 نۆۋەتچى ئايروپىلان قاتنايدىغان بولۇپ، كۈندىلىك يولۇچىلارنىڭ سىغىمى 4000غا يېقىنلىشىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. كۆزەتكۈچىلەر ئۇيغۇرلارنىڭ بىر رايوندىن يەنە بىر رايونغا بېرىش ئۈچۈن ئۆزلىرى تىزىمغا ئالدۇرغان ساقچىخانىدىن رۇخسەت ئېلىشى كېرەكلىكىنى، بۇنداق ئەھۋالدا نۇرغۇن كىشىلەرنىڭ ئايروپىلانغا چىقىشى مۇمكىن ئەمەسلىكىنى تەكىتلىدى ۋە بۇلارنىڭ شەرقىي تۈركىستانغا كېلىدىغان كۆچمەنلەر ۋە ساياھەتچىلەر ئىكەنلىكىنى بىلدۈردى. غەربىي تۇرۇبا شىركىتى خىتاي ئوتتۇرا ئاسىيا تەبىئىي گاز تۇرۇبا يولىنىڭ 2020-يىلى خىتايغا 39 مىليارد كۇب مېتىردىن ئارتۇق تەبىئىي گاز يەتكۈزگەنلىكىنى ئېلان قىلدى. تىلغا ئېلىنغان تەبىئىي گاز تۇرۇبا يولى تۈركمەنىستان بىلەن ئۆزبېكىستاننىڭ چېگرىسىنى كېسىپ ئۆتۈپ، ئۆزبېكىستان ۋە قازاقىستاندىن ئۆتىدۇ ھەمدە قورغاستا خىتاينىڭ غەرب-شەرق تۇرۇبا يولىغا تۇتىشىدۇ. خىتاينىڭ تۇنجى خەلقئارالىق تەبىئىي گاز تۇرۇبا يولى يىلىغا 60 مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز توشۇش ئىقتىدارىغا ئىگە. ئىگىلىنىشىچە، 2009-يىلى 12-ئايدا ئىشقا كىرىشتۈرۈلگەن 1833 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى تەبىئىي گاز تۇرۇبا يولى 11 يىلدىن بۇيان مۇقىم ۋە بىخەتەر گاز يەتكۈزگەن. شىركەت ئېلان قىلغان كىرىم-چىقىم جەدۋىلىگە قارىغاندا، بۇ تۇرۇبا يولى بىلەن جەمئىي 336 مىليارد كۇب مېتىر تەبىئىي گاز ئىمپورت قىلىنغان. 27 ئۆلكە، شەھەر ۋە ئاپتونوم رايوندا ياشايدىغان ۋە خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدا ئولتۇرۇشلۇق 500 مىليوندىن ئارتۇق كىشى بۇ تەبىئىي گازدىن نەپ ئالغان. مۇناسىۋەتلىك شىركەتنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، تۇرۇبا يولى ئارقىلىق توشۇلىدىغان تەبىئىي گازنىڭ مىقدارى خىتاينىڭ ئوخشاش مەزگىلدىكى ئومۇمىي ئىستېمال مىقدارىنىڭ 15 پىرسەنتىدىن كۆپرەكىنى ئىگىلەيدىكەن. تۈركىيە كېلەچەك پارتىيىسى تەرىپىدىن تەييارلانغان شەرقىي تۈركىستان فىلىمى ئىجتىمائىي تاراتقۇلاردا غۇلغۇلا قوزغىدى. بۇ فىلىمدە ئۇيغۇرلارنىڭ خىتايغا قايتۇرۇلۇشىنى تېزلىتىدىغان كېلىشىمنىڭ ئىمزالىنىشىغا نارازىلىق بىلدۈرۈلگەن. خىتاي بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى جىنايەتچىلەرنى ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى 2017-يىلى 5-ئايدا ئىمزالانغان بولۇپ، ئالدىنقى ئايدا خىتاي خەلق قۇرۇلتىيى تەرىپىدىن تەستىقلانغان. بۇ كېلىشىمگە تۈركىيە رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان ئىمزا قويغان ۋە 2019-يىلى 12-ئاپرېل تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىگە تەستىقلاشقا ئەۋەتىلگەن. تۈركىيەدە ياشايدىغان ئۇيغۇرلار بولسا بۇ كېلىشىمنىڭ تەستىقلىنىش مۇمكىنچىلىكى سەۋەبىدىن ئەندىشە قىلماقتا. خىتاي چەت ئەلدىكى، بولۇپمۇ تۈركىيەدە ياشايدىغان ئۇيغۇرلارنى تېررورلۇق بىلەن ئەيىبلەيدۇ. كېلەچەك پارتىيىسى ئۆزىنىڭ ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا ئېلان قىلغان بۇ سىندا مەزكۇر كېلىشىمگە نارازىلىق بىلدۈرگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، كېلەچەك پارتىيىسىنىڭ رەھبىرى ئەخمەت داۋۇتئوغلۇ تۈركىيەنىڭ خىتايدىن زاكاز قىلغان ۋىرۇس ۋاكسىنىسى ھەققىدە توختىلىپ، بۇ ۋاكسىنىنىڭ تۈركىيەگە كېچىكىپ كېلىشى بىلەن ئۇيغۇر تۈركلىرىنىڭ خىتايغا قايتۇرۇلۇشى ئارىسىدا باغلىنىش بار، دېدى. ئامېرىكا پارلامېنتى تۈنۈگۈن 6-يانۋاردىكى تالاش-تارتىشتىن كېيىن ئاخىرقى قارارنى چىقاردى ۋە سايلام ئۆمىكىنىڭ ئاۋازىنى تىزىمغا ئالدۇردى. شۇنداق قىلىپ، جو بايدېن رەسمىي ھالدا ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى دەپ ئېلان قىلىندى. 2020-يىلى نويابىردا ئامېرىكىدا ئۆتكۈزۈلگەن سايلامنىڭ ئاخىرقى نەتىجىسى زور جىددىيچىلىكتىن كېيىن تۈنۈگۈن رەسمىي ئېلان قىلىندى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى پېنس سايلام ھەيئىتىنىڭ بېلەت سانىنى 232گە قارشى 306 دەپ ئېلان قىلدى. پېنس جو بايدېن ۋە ئۇنىڭ ياردەمچىسى كامالا خاررىسنىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقى ئۈچۈن رەسمىي تىزىمغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئاقساراي باياناتچىسى ترامپنىڭ تىۋىتتېردىكى سۆزىنى نەقىل كەلتۈرۈپ، تىنچ ئۆتكۈنچى باسقۇچ بولىدىغانلىقىنى ئېيتتى. باياناتقا قارىغاندا، ترامپ، گەرچە مەن سايلام نەتىجىسىنى قوبۇل قىلمىساممۇ، ئەمما 20-يانۋار تىنچ ئۆتكۈزۈپ بېرىش بولىدۇ، دېگەن. قاتار ئاۋىئاتسىيە شىركىتى دېڭىز قولتۇقى كىرىزىسى ھەل قىلىنغاندىن كېيىن، تەخمىنەن 3.5 يىلدىن كېيىن سەئۇدى ئەرەبىستان ھاۋا تەۋەلىكىدىن ئۇچۇشنى ئەسلىگە كەلتۈرگەنلىكىنى ئېلان قىلدى. بۇ شىركەتنىڭ رەسمىي تىۋىتتېر ھېسابىدا مۇنداق دېيىلدى: قاتار ئاۋىئاتسىيە شىركىتى بۈگۈن كەچتىن باشلاپ سەئۇدى ئەرەبىستاننىڭ ھاۋا بوشلۇقىدىن بىر قىسىم نۆۋەتچى ئايروپىلانلىرىنى قايتا ئۇچۇرۇشقا باشلىدى. باياناتتا سەئۇدى ئەرەبىستاننىڭ ھاۋا بوشلۇقىدىن پايدىلانغان تۇنجى ئايروپىلاننىڭ دوھادىن جوھاننېسبۇرگقا قاراپ ئۇچقانلىقى بايان قىلىندى. بۇ شىركەت 2017-يىلى 6-ئاينىڭ 5-كۈنى دېڭىز قولتۇقى رايونىدا باشلانغان كىرىزىس بىلەن سەئۇدى ئەرەبىستان ھاۋا بوشلۇقىدىن ئۇچۇشىنى توختاتقان ئىدى.